مان ڀٽي وڏي وقت جو پهلواڻ آ پر اڄ به مقابلا ڪري ٿو. الله ڏي تاڙي تاڙي لا اله الا الله مري ويو ٿلهو. هل وڄا پهلوان صابر ابڙو، بروهي، شاهد اعواڻ، سيف الله ابڙو، ادا پهرين جوڙاري جڳي رهيل آ اهو اچي. انعام جو شباڻي کي ننڍي وڏي جو پهلوان جو قدر ڪيو. هل ڀڄا. واه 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 ابڙا واه. اهو پهلوان صابر ابڙو جنهن دم ڀلي مل گئي هيڙ مشهور ادا ان پيٽيل کي انعام ڏيو نه ته اهو مان کي ماريندو. ڪٿي ڪرايون ٿا. پهلوان شاهد هٿوڙو هل وڄا بل فينل ۾ نه ۽ انهي غير به اميرن کي تنگ نه ڪري شوقينن جي مرضي آ پاڻ بل رکندا. پهلوان ڪمانڊو يار انهي ڪيو هي ماڻهو پوئتي ڪيو مولا کي مڃيو هي ماڻهو صفا اڳتي ٿي ويا. ڇٻاڻي ۽ شھر جو مقابلو ٿيندو، شعبان شھر، گلاب سنگھ ڇٻاڻي، حد وڄا، ڀٽيء جو قدر ڪيو، ڀٽيء کي انعام ڏيو، ڪمانڊو، هيڏا مشهور ۽ ماڻهو. ۽ واه واه اهو مڇر هينئر پاتو آهي سيٺ ولي محمد شيخ لڳي تاڙي لڳي تاڙي سيٺ جي تاڙي واه واه ۽ هي ميلا شروع ٿيا آهن ۽ سيٺ ڊيوٽي ڏيندو ٿو اچي هڪڙو يا هٿ وڄا خيال سان دادو ۽ لاڙڪاڻي جو مقابلو آهي ڪمانڊا هٿ وڄا پوء نويد شيخ پهلوان ڪمانڊو پهلوان الله بي بس بابا اي ماڻهو با ماري ڇڏيو واه واه مور واه واه سيا فقير کا ڪمانڊو ادا مل ڪرايا مان مل ويو ٻيا وڏيرا صاحب ها ڪاڏي ڀڳو ٿو وڃي هڙ هڙ اهو سردار ڦوهارو فقير خاموش فقير فقير خاموش فقير او فقير خاموش ڪمانڊر ڳالهه ٻڌ آئون به دادو جو رستم پهلوان آهيان رکڻ جو شاگرد آهيان تون علي حسن شيخ جو شاگرد آهين هي چوٿين ملا ڪلهه مون کي ٻئي مرون ماريائين اڄ به اڳي مل ماريائين هي چوٿين ملا آئون پچائين ٿو تون رڳو ڏکڻ راند جو ڪو مٿي چڙهي ٿو وڃين زال يار کي سڀ ڪجهه ڏنو پر هن ماء جي يار کي ڇڏي. ايرا هوتي مهربان ٿيندي سيٺ ولي محمد شيخ ڪاميٽي جو 100 روپيا انعام ڏنو. هل مل تي پهلوان وڏو شيخ سڀئي ملان ڪيو. ۽ فقير حفاظ علي شيخ جو مان ٿورا ٿا جنهن ڪاميٽي جو انعام موڪليو. ۽ ڀائو نظر محمد مڱريي هٿ ڀڄا. ڀر ڀر کيسو ڀر. ڀل ٿئي وڏيرو شيخ فقير مان ڪنهن جو واه اهو وڏو راجا ڇر ماري اهڙو وڏيرو شيخ هٿ ڀڄا تو هٿ هڻ منهنجو خيال تان ڏيا ڀل ٿئي گهوڙي زال جنهن پئي ملا ماري ڪنهن ۾ به حاصل ڪيو. هٿ ڀڄا پهلوان ڪمانڊو. ۽ ڊاڪٽر ملوڪ شيخ سائين کي هار پارائيندو ڊاڪٽر ملوڪ شيخ. پاڻ ڪونه آيو آهي، هار موڪليو اٿئي. ڪمانڊا مل تي پهلوان ڪمانڊو ۽ پهلوان الله بيگ مسي هي ظهور جو مل تي انعام جو ڦٽيء کي ڦٽيء قدر ڪيو. ۽ مگسي انجي اڄ کان ڪنهن به نه کنيو اٿئي جيئن ڪمانڊي کنيو تاڙي اچس. غلام حيدر شيخ جو شاگرد آ، هاڻي وڃي منڊي لاڙڻ کي سلام ڏي هل. ڪرايو رڳو هل ڀيا ننڍڙو پيري ننڍڙو پيري ۽ وشنو. آڻي پهلوان شعبان شر ۽ پهلوان غلام شبير شماڻي مقابلو خيال اٿو ڇوڪرا خيال اٿو او شوقينو تنهن ڪيو ۾ ٿورو شباي جو گالا ٿورو ڇتو شعبان ڇتو آهي جيسا ويڙهي مون کي مان ويڙهي تيار آهيان ٿورو شباي جيڪو بل ڏاڍو هجي اهو هٿ مٿي ڪرڻ سان مان ٿو وڙهان.